Ben baş, Roja bakhir, un bakhir atın ber ekranın TRT Kurdiye tamaşaman neja dişe bir bernameye ke ter u tizi bir bernameye ke nüp bunu bir bernameye ke sahat em peşi avana, em peş beri avana. Emu uzman doktor Emin Dindar emel ve derej vare basa gelek tişta bakın, basa gelek tiştin bir şifa bakın. Doktor eme her hafta bir zamanı dayike bir kurmancı jmere basa sahat amedike, jberku em nekhoşine kevin. Jberkese ku fem nakın, bejin em düşün doktor derdeme fem nakın. Doktor emeği pısmor emin dindarlı ve dereye. Ve hafta emelisler biro ve bağıvın. Bir gelek kesare heye, jiber veci emelisler ve bağıvın. Ka jiboye çi başı, çi ne başı, em çi bıxın, çi ne bıxın. Emi bana bir hurgili bağıvın. Uzikarın bir telefonu yok, beşleri bername ame bebin. Telefon ema 0-312-4-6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 -
duşe süsü benju hest yazdı. Bu vanım ra begerin pırsı yapıp pırsın emeci bersi vabidin. Bu hayatın mamusu. Şevdar bi, hoş geldin. İnşallah başın. Em başı hatanı hu, jiru pedajı khuda zanı. Eri valla bu sayı. Zaten eser hafta de bejim, dişe bejim. Un roji septelime baş binerin, jiberku hafta yeke terama bike. Hafta yeke terama bike. Dibi em avval çi bike? Em avval. Şikerim akhoy çayama çi bike. Çayama bistani, ne? Çi bejim. Çaya bistani. Çaya bistani. Eve mev çi bi? Ez var mı ıhlamura? Ev ıhlamura adı ve en bekine. Ev cici bi, zencefil bi. Ev zencefil. Ev ya havli cana. Havli cana. Ama veci beki. Ev cici kara baş, otuat, elçe, peçeke zehter, yani kekik en beci. Meyhe hıste ev ya heçi bi. Meyan kökü. Meyan kökü da peçeke huaj bi bev şirinci bi. Ev cici bi defne bi. Defneye. Defnej ve derajı lazım. Ev nu ev egzema. Yani em de veci çi? Biruf. Biruf. Derajı ava defne gelik fayda ve haya evci kulilik bi papatya beybinok ame vay hadis o tekel havdu bikin ve mehen ava germ şuara bekhi te de heger heger kerik ve nakle ne anin ame epçek bir takalu sevgi bekhistane ame carik di o çeki carnaj bir dikin haftaya kedi inşallah khabnake ama vye haji teramet ki eri ame vay haşuara bila 5 dakika bimine dakana دم آخه بگیره چیت بجن دم آخه بده دم آخه بگیره اما دیو را بخیشی شیخ خدا از بخوا یا خواه وخم از از یا خواه وخم ایجا تو کیف خواه از جانا ناگه هم وخم ده پرسن ده بجن وقت تنینه ده بجن ماقی تجی حز ناکه ولی از گلک جی حز دکم از پیشتی برنامه ده وخم یعنی اف تشتی ام ده بجی ده به دم ها وستانه دا وجود ها مخورد بکه پیش بره نخوشی ها هی ام نخوش نکتین ده به ام واش خواره وخوینه İhtimalle kuyumun hoş kedi. Ne o galata. Enga emre hoş bir kevi. Da em zütür baş bebin, rahat bebin. Beli. Ha, ica mukabın yiyen me hata ne hoş ne kevin. Em nakin. Na tişke ne hoşuna ve ne hoşuna. Kıranici em çedikin mamusta em ne hoş de kevin. Em hecnu nane limon çedikin. Kıranı bevan çedikin. Hal bu ki em ne hoş de ketin. Peşberi ne hoş ya da. Da laşe me hurt bebit. Em bakarın. Vatişte heşkara. Tişte lazım. احتیاجی ها لازم چیه؟ مگوته بی خارنه وستان جدانه؟ ای هاوینه و خارنه ویجی جدایه؟ بله یه هاوینه جی؟ جدایه دوه هم هر دوکا شب دو جدا بکید بله او جی صحبت دیده همه بحث بکید بله هم هر هفته دو بیجیم همه بحثا چه بکید؟ همه بحثا بیراوی بکن بیراوی بکن همه بحثا اگزمای بکن بله بیجی فلان کس بیرواوی چه بیه؟ بلا بچه فلان نک شیخه که بلا ببری بلا بچه نک عالم که بلا بچه مالا سیده که بلا جیره بخوین دعا بکن نستر دخوین و جیره بیرو واوی ببرنه او جی تن توصیه جیلی دکنه بلی ام دنیاری ده طبه ده یعنی بالحاسه ام بیجی طبا نبوی ده یا طبا ارتودوخسه ده یا نویدیه ده جهوه هیا بله بچه که جهوه هیا چه جهوه؟ اول دوی سترس اوی انسانی بچه دمه که گردای سترسی گردای سترسی او یک جده وی او سترس حال رابط ده چند نک معنویات که دا معنویات دا آخورت ببه نک شیخه که عالمه که عالم زانا یعنی نک ملایه که نک سیده که دا کنشوارا این دعا بکن دعا جی شیفایه انشاءالله دا کنه این دعا بکن این قرآن شوارا بخوینن خود حالا قرآن جی نازل کریه ش انسانا را شیفا به بله دمال سر نه قدو خوینم بله بچه رحت به شفا دیده انشاءالله او یک جه سترس آده به یاد دوه هم پهریز آده دنوا و بخواه و نخواه فلام که بیوام که دوه صدف داشی پهریز لازمه
راسته دبي ام بهريز اجي بدي وا امي وحمو ادنا ما برنامج ده يك بيج بيرسن يا بيجي خدا حسكي ام بيجي بيجي بيروفتشتا كي تشا يا ماما بيروفتشتا كي تشا انا بيروف لجلك درا دال شرم ما ام بيجي شرم راسته دري اري شرم ما درا نقبينو نقبينو هستي و و شرم نيزيكي هفدو يعني وقت بي اكلام دي بيجي لا نا گوشت بهتر ولا اكلام اكلام جي چدر يعني نقبينا هستي و چرمي گوشت زيده ني مثلا ودا ما گوشت زيده هيا اري ام بيجي لينگه ما ده ودا گوشت زيده هيا ام نا گوشت نرم يعني نا گوشت نرم يي ولا تانك چرم و هستي نيزي كه هفدو وك كي در وك ام بيجي پش پاتكام رو و سمته ها بيان بر كپي مرو الوادا بهتر چرمو و هستی نیزی که هفدونه اغلب الوادا خواه کفشده که یا نقبینا تلی آده و تلی مروب خواده یعنی سده ما به چه مروب؟ سبب زحفن یعنی یا کود بر وگود نیزی که هستو و گوشت بهتر چرمیه جبروی جبر چرمیه بهتر جبر چرمیه لیجا اگر هستی دژی که ماهی کبد هستی دژی که ماهی کبد و که هم بجی ویتامین ده که ماهی ها و هبه ده ویتامینی که ماهی هبه هستی جی خورد نابجان های وله راجی درد کبد ها چه دبه؟ خورد چه دبه؟ حساسیت دبه جنه راسته حساسیت خورد چه دبه؟ تا این رو تشتی که حال نهی و پشت پادکا خواه بخورینه بخورینه حتی خونجه به گرک جی خونجه تش خواه خونجه ته یا نوی دستی خواه بخورینه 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 حتی خوینجه بی تشه او یک جیه یعنی قاشنطه خور خور حساسیت تیرا چه دبید و اکه دیجی سور دبید شتی درا بخورینه جی خود نورمال جی ام بخورینه سور دبید نخوره جی سور دبید و اکه پنبهی الیته دیورا و اکه سوره الیته یعنی اجزا هناوه و دبیجنه کرمانجی جانو بزن اجزا هناوه و دده دریه و یعنی دده دسته و یعنی دده لاشه و او یک جیه راسته او جمله جی راسته بله اجزا هناویه یعنی اگر بلکه تو جوی پرسه بکی مپرسه خواه آماده کنه بله همه ویجی جواب های بدینا دمه که پچه که سور دبه در اگزما لهی در بیروف لهی پچه که سور سور دبه او دخوره دخوره هه نشانه یاوی هه تیشه تیشه شوه زیزه ده ماموست هنگ کشی مثلا در سری تلیوان ده درده کبه مگلک دیتنه او خوین جوان تیشه و زوایا نشمه دکلپته نمسا ماموست دکلپته دکلپته زوایا و در پشتی وی کلپتاندن جانا و چرم جی هدی هدی تی خارده یعنی جه درد کبه جه دبه دمکی و دور از جانا در شقته تلیه و در شقتن بجه ناف تلیه من شقتی نه یعنی تلیه من یه دسته من شقتی نه از چه بکم گلک جان جد چه جان جد بجه جان شد زیده پرتشه او نوع یه دسته و یا پشگوه و یا برکپیه و یا نافرانه و هنج نافران ها راجی چه ده بنا لوید قاسق هم ده بجی نافرانه و ده یا تلیه لنگه و ده یا لنگه و ده یا کابوکا و ده بجی یا نخواه و دیرسک انیشک انیشک ده بجنه دیرسک انیشکه ده چه بن اوین ها او یعنی دخوره هن سور ده بن و جار ندوار من نگلک جارا جار به جار پچکت وار من و دشهن جان جتن و زوانه پول دبن و جار نا پول امرود خورین دواره دوشه و ود اویدیا خواد که و قطن ولی شقتن او جید بس دما خوین جیتی بله خوین جیتی فلان دبه دیتنا و نسبحی دبه یک واد بیند بجه عجب و دست دسته و ده بجه دسته قابد می چتک می بیان یعنی ما مست شکل تماس درباس کسی که دبه تماس درباس دبه یا نوه ولی نه نابت نابت گل کسی سا دبه جه ولی دفکرن ولی دفکرن ولی دفکرن نوعه و چشیده و گله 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 کرد چند چشید هم تکارم بیجین ما مستحنی؟ از همه همه بحث بکی اگه هم بحث بکی حتی صبح ویده بیجی چشیده خلاص نامد چند برنامه دوام بکی؟ همه بحثا دسته چشیده تنه بکی ایست رکه هم بیجین چار پین چشیده هم بحث بکی بس چشیده و هم زده نابیجینه آتپیک درماتیک بیجینه اوین ها فرق مرود نره ولی دسته آده چرمه آده پس که فرق بین هست
دیس عینی اشمش دیو ده هنر بچه تماس هنگام رو تماس هدی که تماس چیه مدرسه خود جان زبرگی که تو داد وای تیکت خوره لاشه اول ولی یا نخوا اد بچه زرگ دست پیرک آدله او زر یا سخته به ماست ایم بخوشی و سایه الرژی دیکی از جان تشتک دیکم دست خو همان دمیده الرژی دیکی او تماس اگزاماسید بجده او الرژی بکه جهد مرویش حال را که مرواتش ته سخته بخوه نکه یعنی ام بجن تشتن متال متال سخته یعنی نه زر نه زیر سخته یا فلانک یا بیوانک او چطا مروب نکاره خواه که او جی چرم مرو خراب دکن نوع که اگزمایی جیش واجی چه تا به اونگا اون مرو بکار دست خواب بخوری نجی در که زیده زیده او جیده به سبب یاد که اگزمایی نوع که اگزمایی آقود اگزما هم ده به جینه آقود اگزما او پچه که آف ولی اویدی چه ده بند پاک پاکوک چه ده بند ده به جن پاک پاکوک ولی پچه که وکه دوارمی بلند به دوارمی و آفته ده آفته ده هی پاک پاکوک چه ده بند او جی آخود اگزام او جی چشتی که وی زارو کن که چی کراجی گلک جارا ری خواد خورینن یا ملی خواد است خواد دارن یه خواد بخورینن وارجی چه ده بند یعنی دما گلکی هم بخورینن امزار بند دور تشتی که هی ام هجی هی بند اگه تا داداوی نکی چنابه اینجا یک دیجه هد بجه دا دایرم سی اگزما و که دایره که ولی گروور چه ده بند گروور نه گروور کوله ولی یک قره که یک دایره چه ده بند جهه و اتن اکی فیش ده بند اوجی نو کی وی نو اکی وی چشید کی وی وارسلی اگزما تا دی مگو نفران را چه ده بند خوین دورانی ها کم ده بید توی منطقه لعوی ها بچ که عمره های پینجی شش سالی ویده تر بید نیکا پارا چه ده بید نبزارو کارا چه ده بید عوی هم بجه نوعی که وی بجه وارسلی اگزما وارس یعنی خوین دورانی ها کم ده بید او جیله ما وارا چه ده بید و او ده ال اگزما سی یب دستی وارا چه بید ال اگزما سی اوجه دست خابده کیمیا سالکه دست خواب ده ده در جانه که... از باور دکن پرانی به پیره کاره دارده که... پیره که بهتر هست. لو رعیش دکن مالی کار دکن... خود شوا راضی به پیره که سر مکم نکه... ام تو نبنونه چه بکن ناز؟ نه، اره بله، چلکه مدشین، فراغ مدشین، خارنه مچت کن... زارو کم زنده کن؟ بله، زارو کبل مزن دکن، ام بجی... مال پاکش دکن، فلان دکن، بهوان دکن گلک بار ماله مزن، هر مزن ستیه واده ام به ویسای بجن قیمت خانم ها بگرن قیمت دیفیرک ها بگرن بله، قیمت هم رو مجبوره حیات ارخداشی هم حوال مروه و حیاته و انشالله یه باش بین بله حوال مروه آخرتشی بین آمین انشالله تزانی وکه دیجی اینگا ببین دای زادت ببین دایی اک زارو که و هبین امر خوده و پیغمبر و هد بله جنت بلنگی و ده راستا جنت بلنگی دیا ده دوی مرو دعای واجی بستینه پی دعای واجی چه نام تقز ام بیزن دعای دایی که خواه بستینه دعای که دوی ام بستین او گل مهمه و حیات هاوال امرو و حیات امرو دنیا یا آخرت جی و که به این کادی مگوتی گلک شول امرو کن زیده اره امش گران سر ملی وای راست امش در ونه ام دوستی ام پرا پیدا کیله اوجی بهتر مال ده گله کش وان کاری نوا مالی و کارنا بینن بله نه بله جبر وجه بلا قیمت و زانه بله دو قیمت ام بزن بهتر دست اول نو فراغ ده جبر وجه جلا ده نو صابین ده نو دترجان ده نو کیمیا سال ده پاکیجی که در که ده اوجی مروهاج نبت اوجی دبی سبب ها بله اگزمای ال اگزماسی فلان پارا چید بین یک دیجی های نمولار اگزمات بیجنه این وکه پرا ها چا پرا گروهوار بانخود کنینن اوجی ولی گروهوار چید بی اما دور های گروهوار ولی جانا دور های سپید که و نوایجی سورکه ولی پنبهیه ولی سهره او یه هجی یعنی سمپلکس اگزما های اوجی یعنی با کنار ام بجی چه؟ کپی مرودا چه دبن؟ دلنگ مرودا چه بن؟ نه نه پرچا سری ده چه دبن؟ اگلک بساویش دبن اما او پرچا سری ده شوایا دی فرق لیتره ما بحثا او کری حتی نهو تداویای فرقی؟ همه زوانه اره در اگزماله در کفه اغلب جه زوایا نشله ندهنه زوایا جبر کزوایا دبی دوشش بوله اما سبوره ایک اگزما هم دبی جینه او نف پرچه ده در او پرچه ای او دهنه به هیا بیل حاسه سری ده چه ده به
اگر هاجه نبنجی جارنا تنری بخورین نو در میکروب جی دیگره یعنی التهاب جی دیگره اوش برکو پور هیا گلو پور هاوه هیا فکر چی ها دوم پوه هیا فرقا ویو وای اندی و ها از فرقا سبوریک اگزما و یا دیجی فرقا ویا پکی ام وای هده بجینه ام چی چکین هاجه هبین چشید هنه تداوی هاوی هنه چشید هاوی تداوی هاوی هزیه لامه بحثت چی بکینه خواجه دیر بخی ها تمام ام بجین چه جوان را باشه خوب پاریزی ام خواجه دیر بخی اول هنگا یک حامله بت بله بچه نگ دکتوری خواه اول بلا وی هیویه جیب که اگر نرمال دوغومک چه بت چه ترش سزریانه جبروی جبر زارو کوی جی جو خود هر واریده ده بجنه باش محقق محقق بلا نرمال طابعی دوغوم چه بت بله سزریانه چه تره داقنه او زاروک امین سیستمیاوی یعنی پیشبر نخوشیاده خورتبین آلاشوی داقنه بکاره مجادله که بکی سیستم آویا امینه دا خورتر امین سیستمیا پیشبر نخوشیاده پیشبر ضراره وجوده ده دا بکاره مجادله که بکاره خوب پارزه خوب پارزه او یک جیه بله. پشتی زاروک هاد دنیایه هاد دنیایه بلا اول ممکن به شیره و عبد بلا شیره دایی که بده زاروکا بله. قطعیت لشیره دایی که زاروکا را گله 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 الزمه درمانه گلک نخوشی های و لاش انسانی جی په خورت دیگه پیش بره نخوشی های حتی انسان سزریان ته دنیای مخابن حیات آویده نخوشی زیدنه جبر وک و گوتی پرگال آوی لاشیوی ضعیف دمینه بله ضعیف دمینه او یک حتی شیر را دیا خواه شیر دایکا زیده و نخواره بید زو نخوشت کرد زو نخوشت کرد جهده وک چانو از او تا هم بچیش در و حتی هم بچی ماله بلکه هم نخوش نکوی لیتو زارو که کچکوک دسته ای بگری خواره ببی حتی ماله و هم نخوش بکرد راست دوی زو چونکه بینیاوی ضعیفتره نوکی یا منو تخورته دمکی دوی مرو اول مرو شیر دایکا بده دوی او زارو غیر شیر دایکا تیجی دوی محبت و سوگیا دیا خواه و باب خواه ببینه بله تقز بلا حس کردن آخو بدنی حس کردن آخو بلا بدن زارو که خواه زارو که آنین دنیای جرا یک گرتم بدن بنرته باقجی که یک بنرته او بچیش خوارش در و بشغلن خسارت مخابنه بلا اول سوگی خواه محبت خواه حجه کردن آخو بدن وی زارو که داقنه لاشه وی زارو که خورد ببه چونگو یک سبب که یا اگزمایه رحسزیا قحره قحره ایزونتیا سترس سبب کیا ویجی او دوی ویجی بدنه مروهاش ویجی ها به و پشتی شیر دای که دوی تشتی ولی بدن ویزارو کی نه و تشتیش در و تن چکرن مالا خواب خواد چکرن بله اما استم بری بکنم به مجاری تلفن اگه ما هیم بلا کرد بازاری های همسری های باور دکم جزیره کادر ایت کاتیون بخیر آتم برنامه یامه الو مرحبا اون بخیر هاتم اون چانه اون باشین مرحبا سرچن با کتو چانی خیر و سلامه اجی گلی که باشین مالا و آوا خود شفای بده و خود یاردم چیه تا برابی خودش و رازی به دکتور ملبر همشریه و اجی جی خواه کرم بکن بپرسین الو والا هم تختوری خواه ناز دیگه هم گله حجه دیگه هم گله اوی دیگه دیگه هم سر تر هم دونه جی بینی کیفا ما گله جراته ته ما مستقبل خاص پس نیوه دار میکرسی که یا مهه شکایت ولی بزنی ویدرینگو کلاخه ولی سپی دبه ند خواره ند شاوته نکل دبه ساده سپی دبه تن در برگ نمام نبره بجه کما خواه سپی دبن نخوره نشوته جی کما خواه سپی دبن نه نه ساده لکه سپی کلاخه چیز بتن بله بله لکه سپی او نه بیروه او ویتیلیگو د بجنه ویتیلیگو د بجنه او نبیرو و او مخابن تداوی و همان همان بجه نینه مفقه حتی نهو تشتکوال پیدا نکر یا ام بدینه دا قنات جهده باج ببت یا قدرک باج به لدی سا تلفونا و همشریا ما بستینن از زمانک مساعد دانیزی که نیف ساعته
تشتاجی را ببیشم چه بخون چه بخون چه و چه کن دا زیده تر نبت یعنی نابوی بکرمانجی چه مانوسته؟ نابوی بکرمانجی چه ده بیشم؟ من هوش بیرا که نه صدفه نه صدفه؟ نه صدفه نابوی ویتیلی گوید طبیده طبیده بلکه ابرشه ده بیشن عربیه ده جهنه غلط بن ابرشه ویتیلی گو اف همی یکن تازانی اموی انشالله خصوصی از اله بگرم چه بخوان چه بخوان چه ها چکن لفتش ده امنه و بیجی بیدا واجی بچکه ها نگلک علاقه پنینه ای باشه امه بیجن هوان خدا شفا آخره بده انشالله بلا هوال امه رجیه نمرای بگرن خوش کامه بگرن و ماموست الی بگری روژا دوشم الی بگرم و روژا دوشم الی بگری قدریه خانم ام بیجن خدا شفا بده و بله قدریه تشکر ادم. خدا شفا بده. روزا به من خوش. خدا خوشکا قدریه. خدا تعالی یاردن تیه به این درمان کسا به پیدا بکی. از اله بگی آبا. تش تش می به سر سر خوا. دبلا سر چاوی. ده باش روزا به من خوش. خیر و سلام. نکه تربی. خودش ترازی به خامن. امانت خدا بی. بله. ما گفتم چه بخون؟ ام نه ام هی دوام آوه دکینه ام ده بیجینه ام چه خوش چه دور بخی راست ما بس سیاد خیستیره دکیره ام چه بخون خوش چه دور بخی ام چه ها بله ما گوه زارو کارا مامه حاضر نکرن ندنوا لماله چه بکن؟ بلا المال خوش چه کن بله دکتوری خوابه پرسن چه جره لازمه؟ بلا واتشتا بکرن بین المال خوش جره چه کن افتشتا فسفوته ده یان ماما یان حاضر زارو کارا نخوش تیخید ضعیف دیگه بینیا ضعیف دیگه بینیا ضعیف دیگه افتش تیجش در و بلا قطعیت له خوش یب دنالی که هگر سابینه هگر شمپوانه هفین هجی قطقی مادسی که یا سنتتیک تیده هبت یه کیمیاسال قطعیت له چقا بیجه سر مرو تازه پاکش دیگه دیان جلکه مرو فراغن مرو یا نخه خوش دیگه سپحی دیگه پاکش دیگه یا شیشه مرو قطعیت له زراره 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 ام بزنج دل شامپان چ خود بزنج شامپان گلک بلا سابینا نرمال یا که زوانا به شغلین بلا بوانا اگه نخواشی کوارا ها بلا بچد نک دکتوره که بزنج چی چشید نوع سابینه شما باشه ام شنارد بجی که سابینا کفیره به شغلین کفیر چیه او هم دزانی نه شیری داتین سر دبید که زیدت به لقبه اینا شیر و ماستی ده دشتکوله چه ده بید نه ده و نه ماستا بزین گلک باشش خواه انسان خورد دکی امه امش خواه نهو بیجی بیجی نه از قناعت خواه ده بیجم بیجم صدف ویا صدف جی نوعی که ویا لهم نهو بحثا اگزما هید که اگزما و صدف اف نخوشین ها شناواتن جو خود ده بیجن گرفت شناواتن قطعیت که شناواتن یعنی هن بیجن میلا کاراشا میلا کاراش علاقه به میلا کاراش رهی ما مستن فرق که اف هیا اف هم هم وادر تخینه دا کنه هم ببینی نه بله فرق که اف هیا هم میلا کاراش ده میلا کاراش ده فکر الویده صفره هیا صفره اره صفره کسی صفره کسی صفره هیا تاویجه کی ده اونی که پرماغ باغرساغی تاویجه رویویم رو و صفرایه ده اگر و اصناع صفرایه و رویوی منطقه ده اگر نخوشیک هبت او دبت سببیاتا او دبت سببیاتا و اگزمایه و بیرووه یعنی جوی صفره کسیسی تبیده نیم صفره کسیسی و رویوی برساق صفره که سیستاویج رووی هم جرووی هجی درده که به سر لاشه مرو لاشه مرو دبه که مرو هاجه هبت مرو معده خواه ریویین خواه برساقین خواه پاقش به هیلت اول مرو هده تداوی که اول جهنا بابا ام خواه تداوی بکن بله اول مرو شناوی خواه تداوی خواه ببینه از وی قناعت دمه او علاج پشره ام بخوی و فیداوه بهتر بشماره یعنی او دما بیروف درده که و امر حماله دیدن ام تشتا دکن نادلی اول ام نادلی خواه که روژا دو دیسا درد کرده وقت بده دم کیه یعنی نه او نه او نه اوقا فیداوه ها فیداوه ها نه اوقاست ام انگا دست تداویه و بکی ام اول بحثا و بکینه ما مسته ام چای خواه بخم ام چای خواه بخینه مالت تا آقا نه دما خواه گرتی دما خواه گرتی دبی اول امجی خواه بپارزین تماشا وانی ایجا دبی امجی بپارزی سرمای الله ای روژی سار بی ای رو گلک ساره وان روژا انکارا گلک ساره ما مسته وان روژا انکارا جی سارا راستا اللهی لیجا باشه هم تیوه ده الله الیازی خانه خواه جیوت خوما از ناهلم تا
tişte zararlı hemen eve meştara dönü verici hege tabi ve öğütü fakuyu. Ezraj mıydım ama usta? İnşallah. Bele. Uğraştı. Çaya koji bir telefona geçi bakıyorum. Paşa ezicracım çaya koji. Bela, bela kere. Emerine ada pazarı Sabri Adalı medigeri. Onu bıkarı attın. Ada pazarı. Hadi tabi. Malawa ava. Hadi şu razı be. Hadi şifayı bedeve. Kerem bikin. Doktor Emel bipirsin. Sabri Adalı. Hocam, hocam mizul bir deydi çok hoca. Dibey, dibey, ben gördüm işte. Çok bakar o selamat. Ya, böyle kesecekken bir dakika bir eye, bir de ah cigaramın yağlama eye. Böyle. Yağlama eye. Kilo yüzede eldinin, ne peşin de kaşıntı eye hocam. Ki de kaşıntı eye? Selamat selamat ebde ame peçeke bahsa mesele tabi ki akciğere de dün çenabet karaciğere de yani melek araç da melek araç da çedibet melek araç da hengi dün emruz edebe bile avval muruh şinahiye zede bıkhut yeşilliği fazla yiyeceksin. Hişinahiye, hemen gel ki bu, ev yek. Tıve tu guş tu masli bi havra nakhuy. Guş tu dev, mev tiştevali bi havra nakhuy. Evci mühüme. Evci mühüme. O heger tıbıkari, guze, bişkini kaşıl ev eve. Bekhi şişeyi glasak avda, şişek avda, şef vele çeke hatta sabahi. Sabahi şişe avve vekut, لبه ویجیش خورا بخود لسه هیوا دوام بکه هر شف هر شف گوزه که بشکینه قاشله و طوله و بخه آوه که ده آو گرم جیبه چد بد و سار جیبه چد بد حتی صبحی صبحی ویشیش آوه و خود لبه ویجی بخود خرینی فیدا و هیا قره جیری پچه که پاکش بکه جیره او دهنبینا قره جیری پشیناهیه و آوا گوزه دکاره خود هست که انشالله فیداه بگوینه اینجا ببرک تاشی یعنی کچه گرچیل که ده هایی مکتاره و چقا مزنا چاوانه نه این نسیه هن کچه ده هم تشتا بجی دکفت په هن کچه نه مزن بن رویا بکفته نینه ره تنگه ناکفه دوه تداویا نک دکتورین طبه نک عملیات لازم ببکرن دوه اول فلیم و اولتراسون خواه و گرچیل که بکشینه اما زانی کچه وی هیرکن یا کچه وی مازن بگر و تداوی همه جرا توصیه بکی بله مگود همه شامپوانا اگر در اصل نگذاره دیگه زال کن بله کرم بکن از دو سال اول از دمک فتقیل عملت بومه یا پتکام دای سوی دیزا دیشه تنها کر راگته دیزا اینی ورد که چه پتکامه او شب اگه بک فتقی بله بل فتقی هم بجز عملیات بومه او گلک تیشه گلک تیشه بل فتقی به یک زانا همشتا زیری لبه و چه گوت دنگه و باش نایم اون کاری göbek fıtığı ne bel fıtığı tamam göbek fıtığı göbek fıtığı maalesef devet biçinik doktor doktor çık tavsiye yapmıyor yepkine ya ne koyayım onu po peçeke po çık ki kincik ki tahtık kele girebide pe pe tahtık kele girebide u pe kemere kele girebide ne ele derkevi ajvenge no ele zede bebin لی او چاره و اینینه دوه بچنک دکتور لازم به عملیات و باشقه چاره دینینه لی ناهل ماستر ببد ناهل زیده تر ببد ناهل او در زیده بکلشه یان پچه که تخته که که یان نقا تشته که دانه سر ده لسه ده پی کمره که جی گریه بدد بلی. خدا شفا آخره بده خدا شفا بده و روز عبمین خوش بله بله ولی وقت شامپوان ما مستر ولی زشت رازی به از بخواد یک هلکه آغریه نه تو تاقه نه یا آغریه نه خدا سلامت ابدهش بده و حتی آغریه سلام و حرمت مهنه خدا شفا ابده هوا سلامت ابده هوا انشالله آمین بله
سر شامبوان عمان هري داوي مشوات اشتا دير بكافي او قطعيات لا لباس جي هاگر خصاصيات انسانا كرا هبت دوه لباس پامبي وار گرت دوه هجي تلخوا ام نابجي لباس هري اگزم آيرا دمك هري جرنه باشه نه باشه و بهتر بخورینه راسته هری جوخو نورمال ده جی بخورینه بهتر بخورینه یه چی لازمه؟ یه پامبو یه پامبو زارو کاراجی مزن آراجی اشلک امده بیجی و یه بنده اموار گیری بالحاسه او تشتا تماس چرمی بکرن دریه تماس ادن ایت چماشرلار دریه تماس چرمی بکرن او چماشرن و دوه چی بن؟ دوه پامبو بن دوه پامبو بن نه هری بن نه نایلون جی بن دوی تقس پامبو بین هیلی پامبو بین فیده بهتره حضور آیله جی مهمه ماموستا بریم بکم نوان مثلا تلفونی بشتغلن اما بچه که دیدین سیکن آندن فاطمه سایر جدیار بکر علمت گره جامعه دلمت گره اون بخیر آتون برنامه همه الو رجوع بخیر خیر اسلامت سر چاوه اون چانه اون باشن باشن خود جو رزی به اون چانه باشن امجی باشن مالاوا آوا کرم بکن دکتر دو بره خدا یاردم جیوه خدا شوه خدا شفای بده از دخوزر خواجه تشکی پرسم کرم که خواف آدمه سر چاوه او دو پشتامه دا وسا بینه که سپی درد کهوین او پشتامه زیده کرن دکتر جرد و پسیاریس ورسی کالا اره پسیاریس ورسی کالا اره Hocam, dikim nakım ilaçlımın feyden nakın ilacı kütüdünmüş ilme garanti o yan etki dedin mi? Çünkü doktor göğündü ilacı... Kortizon adıdın mı? Bale. Şampuan acı dedin mi? El nekacı dedin mi? Bale. Evci herhalde karaciğerimi zarar dedin mi? Şimdi devci ilacı verdi ama şampuanı kullanmış gün ve gotiski bitki televiz kullanmış gün. Çünkü bir feyde kina demin olacağını zeydedi kendi. Böyle, dokuru et. Evet, dokuru hocam. Böyle. Ne o hınga madasla da yoker. Eğer tıpkari bin visi yan tıpkari dengeme bigri beki tıştak ede da kanat tıştışkara hınca fiyem biki. از بعد در حق تداوی آده افش او نخوشی او یه هنگاه ببیجی فیده ببینن جو قوی دکران جو بین سلا بگوه و همه ببیجی چون گو افتشتا نو هم ببیجی جی فیده و ته ده های گوه داری بکی باشه لمه گوه داری بکن فاطمه خانم امید نوا برنامه ده بحث تاریخ پاجی بکن و اندکارم بنویسن تمام خدا شفای بده خدا شفای بده و در بحثی بین بله ما چه گو مگه دوی عائله حضور جهابت راست دوی اگر جنو می شاری بکن حضور سوز ببن و زارو که واجب کف استرس واجب کف استرس و هنگ اف نخواشی اگر هبت جی و جهدا زیاده تر ببن بیا قطعیت تا ام پرچا خو بیا بکی غیر حنه قنا غیر حنه او بیا غا سنتتیک بشغلینن هگر واره پچک اگزما هبت بیروف هبت و هنده ببیلی زیده ببی زیده ببی زیده ببید بای آقا پاره ام بیزی قطعیت لکرنوه و بیجه پرچام سپی بیا عیب از فهید که توشکی فهید کی مخابن وی زمانی هرکس بای آقا که ماموز نه چه نابد تزانی بیا کرنوه قطعیت ل بلا پرچخوا پی پلچم ام بیجی هناره یا پلچم گوزه یا گوزه پاک کاشله گوزه بکلینن و آوه بهلن حتی هنگا لازم به سر خوابوه بشین و حنا بکن زیده زیده و فیده و هم پرچه ها را به هم و پرچه هاشی پس بحی بکن باشه دوه بیاغ نبت حاله ده افجی چو مقیاجه پارفیمه از دو بیجم تجی و از بیجم حمیج کاجی ماموستا بریا هر برنامه جمعه دو بیجی خواه مقیاج نکلیم مخابن دوشانی ده مجبورم خواه مقیاج بکنیم نه از صبح دوز با سالک دی دو سال دی ریتا ده اگزم و اگدرک چه بید نخوشیک چه بید یا جلدی چه بید نسیجه من نسیجه کمرا از پشتی برنامه همه زودی شما ماموستا دو جده بشی خوش حال راکی او تد قطعیت لکر ناینم دو بیم رو خوشوا دور بخیم تشتی ترش ترشی جرن هن هم دکتر دو بیجی باشن هن بیجی نباشن ترشی بخواه نباشه او لبن ترشیه ده بخون یه اگزم آره هبه زیده دیکی ماموسته او نباشه لی آوا ترشیه هن دو بیجن پروبیوتیکه کرته مرو وقوه چنگو
معدم مرو و برساغ مرو یعنی ریوین مرو نوو مرو پاکش دکی راسته باکتری فیدلی تده هنه و که چو عسکر دجمن هبت لقرشی وادر دکه ولی دجیوان مجاله دکه عسکر دوست مروج هبت شرعوات که عسکر مروج شرع لوجود آمده هم باکتری دوست هنه هن یه نیاره هنه اف هم دجی پروبیوتیک یعنی آوا ترشیه یعنی لحنه ده هیا یعنی سلکا سور ده هیا یعنی فلان گلک چشتا ده هیا اویه پراسه ده هیا اویه نه پروبیوتیک دا کنه زیده به بتلاشه مده دا انسان سب ما پیش بره نخوشی و میخروبا شری بکن پروبیوتیک زیده ببه او پروبیوتیک و هنه امنگا ودخوینه فیده و دگوهن ما لله با ترشیه بخوا چه نوانه بله تیجی یعنی فلفل یعنی حشحال سور بهارات قطعیت لا ضرر و هیا حتی در بیجن نانجی مرو نخوه نان ما ماست بخوام رجی های اگزما جبر بیجی ما بیست بود بیجن باجان سور جی نباش او جی نباشه اما نبحثا به بکره او جی نباشه راسته باجان سور جی زیده دکت راسته او جی نباشه و یا مهم جی چیه نانجی کرنایه نان دیسا اول باتی چه نان جهی نان گارسی و یولاف یعنی همیشه نان سپی ادامه نمیده باشه. یه سپی اوکر نا یه. باشه. تده اویدی های گلوتن هنه دوه هم خوشوا دیر بخین. دوه هم خوش نان و نوع نانی. نانی نخوه لتجیم خر ندخوه چه نبی. امیلی سر به ناشی بسیگنم. تلفون اکمه ایدی های ما مستم بری خوب ندیار بکره بشرا دمیر کران لمد گره. اون بخیر آتم برنامه یامه. دنگه مته و؟ الو مرحبا اون بخیر آتن بخیر خود دل خوب من خود جوان هستی به اون چوان باشو من باشن مالا و آوا اون چوانه باشو خود جوان هستی به کرم که دکتر دنگه او دبیسه پرسا خوب بپرسن رانه مدا رانه منه جوره دا تشکی وک بیرو به درکتیه رشت که اونان سوره سا وکا مور بیه از گلک چون دکتر اجی مگلک تداوی دیاما من ته پیده که ندیته دخوره پر زیده دخوره گوکو از دخوره نمجی بخوایی نیده به بکی خوراوه جی هیا؟ خوراوه جی بنگا تو دخوری نی دبه برین یا نه نه دبه یارا برین اوسا دکالیش خوین جی تی ها برین جرا چه دبت بله شکنگه به وله یا؟ والا با 3-4 سال اوسا یا 3-4 سال زیدتر دبت یا نوه که خود میند؟ چخواده چه اما هیدی هیدی زیده دبه زیده دبت خدا یک بزانه ویدش تارا چه که چخواه بنو بحثا وید که توزی گوهداری ببکه یک بزانش تارا چه که زیر یا بافجن ویده نجاره کتنه بلکه هفتیه جار که اما ده ایوا سه ایوا دوام بکن دلب زیری یا سلب زیری نگلک زیده از وی قناعت ده من انشالله فیده ببینه او یک جیه و یاد دوه جی یاد دوه جی یه بزانه حجماتا چه که جرالوی منطقه ده سه هیوا جار که حجام آجی چکه لپشتی تزویری بردانه دیسا تپه شیشک واقوملامیش بکی خوینه یا بهلی بلا قدره که خوین جبه و فیداوه ببینه اب عین او مسئله هم ده بجین اوه بلا تازه گهداری ما بکه تشته هم بجی جرا فیده یا فیده یا بجی ضرره ضرره خواجه دیر بخد خدا شفا بده خدا شفا بده و بله روزا خوش ما مست هدیه دی وقت من دیگه منم تعریف بدم باش دیگه ایوه ایوه لا خان لا عمل سر وانا جی با بردی بله امدا جوای خبر دینه امدا تعریف کی یک سیتن از وی بپرسم یعنی کی جام هده بهتر دارد که یعنی کیم کی جادم سالی ده بهتر دارد که ما مست اگر باندور اوی هیتونه اگر گلک دنیا سار بیت یکی را اگزما هبت سارما زده دکت سرما زیدت که زیستانی زیدت بیمیش یعنی دستانی ده بهتره او یک جه اگر پیرک بیت روژن خواه زل دبن عادت آدبن زیده دکت او ده دو جه اگر هاویم بیت هاویم بیت کل هاوینه تام نیوه ویده ام بجی صبحی ساعت حتی دهه خمناکت نایشد لبی 11 12 حتی دو دو سه تا و دجوار بدته او جی زیده دکت تا و زیده او جی زیده دکت هن هنه هم توصیه دی که هم ده بیجی هرن بحره بکوین آف فیدا بحره آف و بحره جرا باشه فیدا و هیا لی هم بیجی و کنگ هرن یا هم پشتی ساعت چاره
یعنی ایواری یان دانه سبی ساعت حتی 11 شو 11 بده نچنه جبر کو تاوازیده تاوازیده نده تاف خواجی فیدا به هیا ویتامین د ته ده هیا لاش مروده اگر او نبت یک ماهی لاش مرو چه به لنب زیدهی زیده هیچی چه نابه تمام بر یا تعریف هم جاره گدیب تلفونی با آقل ماموسته الانور دمیر جوانی المدگری من بخیر آتون برنامه یامه سلام علیکم خوجا علیکم السلام علیکم السلام و رحمت الله کرم که خوش کامن خوجا از وان باش کلی لیدگرم بله خوجا بابی من خوش دنگه به چو دنگه به چو اوانو هجام بابی ما قاشنتی بله دنگ تیو ده چه قاشنتی وجود همیچ که ده بله خدا چوی دکتور درزی اگ دانه دیپروز پانن آیوی چه جاره گدی اون دکارم بجن تلفون او باش نکشینه باور دکم دنگه به باش نایمه خدا دنگه متد؟ آن بله کرم که آنوت بله خدا بابایم بو قاسم توی چو دکتر دکتر درزی اگ دای نوی دیپلوس پانا دیپلوس پانا دبیشم فهم نک اره درزی اگ دای لاشوی حمید خوره بله حمید خوره خدا بله بله اما دکتر هم چوره را تایوی های چونه را وی درزی اگی به سوزا در که قولانیش نگه خدا قاسم توی چه با ما فهم کر او متداوی را بحث بکی بلا یادف تلفون و ویجی بلا بگیرن از پاشه هن تشتن ازل شوارا بیجم لازم به رسمه بکشینش مرا را ایکن ام بنری چه نوعه امی گروه آریکاری پارا بکی لعف تشتن و ام بیجی فایده و آته ده های بلا تازه گوه داری ما بکن بله دینا خود عبه درزی فایده و های اکوی زرارا چونه نه بیجی مزرارا درزی های یا انتونه فایده نه نه نزاد چه درزیه وفه که از نزاد چه درزیه هنگا روژا دوشمه الهوه بگرم ناوه درزیه جی حاضر بکش مرا ببیشن یا به تلفون مرا رای کن از بنرمه لازم به دوی مسئلش عراق جامعه رکلمه گره ها پرچاوی گلک دواره ها مگو رسمه پرچه خواه بکشین رای کن رسمه پرچه خواه کشان دوره کش مرا یک نبینه یک نفرد از نبینم تشنا اج بر خواه تشنا بیجی نسپحیه نلایقه مایا لتشتن و ام بیجی و فایده آت دهابت. بله. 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 هوا لی مت تلفن آو بگیرن. اون جنها گذاری بکن. امین ها تعریف آجی بدن. دوبار وینا. ونه بیشوبین. ما مستقیم و بگیری. بله بله. خدا سلامت و خیر. انشالله. خدا شفا بده. خدا کلا گسته. آمین. حالا و آمین. ما بنا مببیاری کاری. خدا شفا بده و خدا صحت بده. بله ما مست. و هنگ تعریف آم ماده کردن. ابی انت تعریف بده. ابی تما شما جیل بن داوینه ما مست. بله بله من تعریف اب تعریف سهل دبیجی یا من لج فهم بکه. بله. لبلا نقطعیت ل ام بزانین ام بزانین. تتش نینا هم اول امرود دست با وشته پچک و خوی امرو جه ده باش ببید نا دوید دوام آوی هبی او یک دیسا تتش نینا امرو اما پچک داره که بده جه ده باش ببید راسته دوی گورا تعریف آوی سه حیف به سه حیف دو حیف به دو حیف حیف به حیف مرو هاش واه بد بلی. مرو هگر مرو نیاری تأثیر آوی جارنه های حتی 21 روژه جی تو تشکه نابینی لپشت 21 تت بینی تأثیر آوی ایجاد ده هدی هدی حدا لاشی مرد علیه بله بله هگم منو نری زده نبی معنا و آوا باشه هگم منو کم بی معنا و آوا و فیدا ودید هگم منو نری هدی هدی شحال راد به شخ مثلا اینا باشد به هدی از بالحاصل تعریف ولد گرما داقنا بکارم پیگ بینن نتیش کار بله تکل هم یه ولد سهل مثلا یک جه دهنه زیت الحمی داری های او اول هر داری چی پیدا دبی بل هر داری چی پیدا دبی دهنه زیت پچک دهنه زیت پچک دهنه زیت 20 پهجیر راش شی مهیجی راش مهیجی راش مهیجی راش سیسکه واجی بلا ته ده هم اب سیسک هم اب سیسک بلا تازه هاونی ده بقوتن تمام عچقینن تازه بقوتن پشتی و وی در خن بخن فراخ کده پچک دهنه زیته جیلیب کن بردین سه و پچک هنگی وی جیلیب کن و بیچه و وقت مرهمه بو مگو به هنگف هنگف زیت و بیست حب موجه بسیسک موجه براش و که ملحمه لیب کن تازه روژه جاره که پیشیاله بدن یان آوا لوانتای به پاکش بکن بله آوا و لوانتای یان نخواه آوا دفنه
felçime defneci hazır hemenlik aktar acit karın ava defneci bikrin yan veya hacı bikelinin benim veya 5 dakika 10 dakika bikelinin beyelin hatta bicemedi lebeve bovejin avaya beyelin pe avaya pe pambiye avul ve de pakış bikir benim beri yakut işte gibi bedi dram avul ve de nakhwaş pe ava lavantoya veya pe ava Defne. Defne. Her bir avraj içeydi ben. Pakış bir ki. Bak dezenfektedi beni. Dezenfektedi. Pakış bir ki. Pişti ben pakış ki. Dedi defne. Gelik padişah hacı şugulandına. Hem şirin kvara şugulandına. Pe pakış bir ben pirekin o. Hem seri kvara hacı şugulandına. Hamam eracı şugulandına. Dala şeva pe pakış bir ben. Demek ki başlıyoruz. Bu pakışıya gelik. Pakışıya di ki. Dve avul ve de pakış bir ki. پی آوا دفنیان پی آوا لون تا دیورا اف ملحمه من هو گوتی لبدن لبدن سری سبیان ایواری سری سبیان و ایواری روجه دجارا تانک لبدن ولی زیده نه فرکینن ولی دینن سبیان بیجن نه می لبدن بله ایجاج بروی چورک اوتو یاغی جی چید بید دهنه رش رش که جی چید Ha hammi havra çeyd bin ne? Taruş ki evli edot yoruz o paşıt kari ve jil evdi. Avji çeyd bin. Yan nekva karın olarak ji murup kare çörek otu ve raşraş ki taruş di kef çıksa kef çıka bir kapı çıka masta. U bukhoy. Dokana hena ve o pakış bibet. Az tavsiye dikim hacci insanı tedaviye çi bibini? سره و تشه، چاوه و بشه، لنگه و بشه، بدن و پشته و بشه، چپ به؟ یا لاشه و بخوره اول بلا چپ که بلا اسحال ببه. بلا وله چه که عمله وی بچه، تشتا زکه ویده یا زیده بلا بچه، بلا پچکه زکه ای راحت بمینه، اف یک جه. بلا گلک آوه وخوه، اف دو جه. بلا بزانه چه لازمه، شکیده او نخوشیده، چه لازمه، و بخوه، دا قناه بهتر فیده بده ته. اوه از قناعت خود بجم. اگزما صدف نه همه او تشتا امد بینی لسر لاشه مرو سبب و او داره. هناو مده جیه. هناو مده نخوشی هید و اموی هناو خواه تدابیب که علاجا بدینه. ما بحثا واکر در آجا چرما ده وکر مگوتی حجمات زیده زیده فیدا و این آزن دا یعنی که ماهی و منطقه دا خوینا پچک پیس هبت دکاره و خوینه و باویجه شده خوینا پاکشترده او یک جه زیری فیدا و هر هنه میکروب هبه التهاب هبه عداب هبه و شودش حال را که زیر یا جیب شغلینه لنه جار کتنه لازم به 10 جارا 12 جارا یعنی هفته جاره که هفته جاره, جاره که باشه هفته جاره هفته جاره که حتی چون دوه پچک باش به چون صد و قصیر علاج دوه بده هر راسته دده وجود جان نو بده پچک بو ارمینه بلا نه قهر نه ترسن چقم چه راحت به بلا راحت هیچ نه مرق نه کن نه حوجه سوله بلا نه ده له بو برندن درکتنه خونه روند که پشتی خوین رون کر ممکنه نکارن خوین خواه بسکنینن بروه هر پازده بیست سانتی ما جاره که مرو یکی نرمال نیا گلک مازنجی برده نقبه نواده شخواه تأثیر آوجی او که هیا نه عوجیت و نه دهل با بردی درکتنه یعنی بر بجی کسی که زانه هر تمام ده بجن بلا کسی مرو... که زانه بگه بله بله دوه مرو زانه ناف خارن آده جی یا بخود چی جرا باشه مار ماسی ده بجنه ترکی ده یلان بالغ مار ماسی زیده فیداوه ها دهنه مار ماسیه ده موجود فیداوه وجود آویده به و اگزم آیش بیرو ویره مار ماسی باشه ها ماسیه دیجی کش که باشن توم بالغی ده بجنه او یه گلک مازن او جی باشه قلیج بالغی جی باشه لی همچه بجی یه دهنه و زیده ماما استاجورت بچه وقتی من هم اون بحث تشتا دکن باور بکن این روز وقتی من هندک ما هم هنگ تشتا بیشن اما یک دیجی بیشی نه مجبوریه تمام اینا دیجی بیشی نه بچه کیوسا بلیز بیشن بلا هنار طوفل هناره بله بلا بشکینن بالحاسه یا نو ویده طوفل نو ویده بله بلا بچه که تازه بکتن بکتن حتی نرم ببه او یک جه بلا بچه که حنه بخنه حنه
Henazwa. Henazwa bekne. Veji taza bıkutun evji tazani. Veji taza bıkutun. Veji pişti kutan henazat pişeke evedi. Pişeke hengivi. Berdinler. Hengivici berdine ve ke melhamele ipkin. Sabha careke ve mağrab careke veya hacile bidin ve feyda ve bebine. Muhabin namazı. Lekem o kem. Bila en azında 21 ruje devam ve devam bir keş. Stresiz idi ve hem dur bir kevi. Emin haftaya kadar işler varmış da alın. Cümür edi bizim biz. Her hafta mücadele mahkemedi beni. Bağırıp ki temaşa maşı gelip meratıkın. Telefon edi gelin ciber ve emin devam bir kendi işler bina. Ama aftıştan mağutu için ne hendik ya? Nadise mağut. Şuara vaya hem hafıza ki haftik diyeceğim devam oyu. Haftik edeyim edişe serve mücadele bakın. Pırsak o amadı. Her sıhhat bir menin, roja bir şifa bir menin. Demağı bir menin hoş. Thank you.